Welcome back viewer, آپاں ݙوہݨی تاں منجھ ہئی لیکن ݙوہینے ڳاں، کیونکہ امی نے منجھ پہلے ݙو گھدی ہئی، آپاں ݙوہینے ہݨ ڳاں۔ خالی ہک ڳاں راہندی پئی ہے، او ڳاں۔ ٹھیک ہے، آؤ ول ݙکھینا تہاکوں کیویں ڳاں ݙوہندی ہے۔ السلام علیکم سنگت، جیویں کہ تساں ݙیہدے پئے، میں محمد فرحان تے میرا یوٹیوب چینل ہے فرحان سرائیکی۔ تے ادھی ویڈیو سٹارٹ کرݨ کنوں پہلے نا تے جلدی جلدی میرے یوٹیوب چینل کوں مار ݙیو سبسکرائب۔ تے اڄ دی مزیدار ویڈیو کرینے سٹارٹ۔ اڄ دی مزیدار ویڈیو اے ہے کہ ویور، اڄ میں ہݨ ویندا پیاں تے موٹر سائیکل تساں ݙٹھے سامݨے، موٹر سائیکل تے ٻہہ ڳیاں۔ ایں ٹائم میں ویندا پیاں گھاہ کپݨ، مطلب گھاہ کرݨ واہݨا اچ۔ تے اتھاں ڄلدے تہاکوں ݙکھینے کہ گھاہ کیویں کریندے۔ بڑی محنت تھیندی ویور، ٻہوں۔ ہک ہک ٻوٹے نال او گھاہ کٹݨا پوندے، ہک ہک نال او کرݨا پوندے ویور۔ آؤ چلدے ہیں، تہاکوں ݙکھینے کہ کیویں گھاہ پٹیندے ہیں اساں۔ ویور، ول ہک چیز تہاکوں ٻئی ݙکھاوݨی، کیونکہ اساں گھن گھدی ہک قربانی، اڄ تہاکوں ݙکھاوݨی ہے او جیندے وچ اساں حصہ رکھا ہے۔ کیونکہ قربانی دے ݙینہہ آ ڳئے نیڑے، تقریباً میݙے اندازے سوار تاریخ عید ہوسی انشاءاللہ۔ اڄ ہے وار جمعے دا، تے اڄ انشاءاللہ آپاں جیویں گھاہ کردے ہیں تہاکوں ݙکھینے کہ اپݨی قربانی دے آپاں حصہ رکھا ہے۔ آؤ ہݨ چلدے ہیں، امی ٻہوں اٻاہلی کھڑی ہے کہ آ کے جلدی کر، میں واپسی آ تے ڈھانڈے ݙوہݨے۔ تے ویور، اڄ تہاݙے نال سارا کجھ شیئر کریساں، کیویں ڈھانڈے ݙوہݨے تے کیویں کم کرینے گھر دا، سارا تہاݙے نال شیئر کروں انشاءاللہ۔ میݙے نال نال رہسو۔ اول چلدے ہیں پہلے گھاہ کپݨ، ٹھیک ہے، میݙے نال رہسو۔ جیویں کہ ویور ݙٹھے، گھم گھما کے پڄ آئے گھاہ اچ، تے ݙاتری میݙے ہتھ اچ آ چکی ہے، کیونکہ اساں تھی ڳئے لیٹ۔ عوام ݙیکھو پہلے زیادہ پئی آئی بیٹھی ہے ساری۔ ݙیکھو ݙو ݙاند ریڑھے، ہک ہک کھڑے، ہک ہک کھڑے۔ ویور سارے آ چکے ہیں، میں لیٹ تھی چکا کافی۔ تے خیر، تو گزارا کرینے ہیں، سامݨے کھڑا رہے کجھ کجھ، تو گزارا کرینے ہیں۔ ݙاتری میݙے ہتھ اچ آ چکی ہے، تے ہݨ کرینے گھاہ سٹارٹ کرݨ۔ تے گھاہ کر تے جیویں فارغ تھینے ول ملدے ہیں آپاں اڳاں۔ میݙے نال رہسو۔ لا پڑھ، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک ہے، ٹھیک۔ اچھا، پر اے ݙیکھو اساں گھاہ وغیرہ کر تے لݙ گھدے سے۔ ہݨ آپاں چلدے ہیں واپسی گھر، کیونکہ اتھاں ونڄ تے تہاکوں ٻئے ڈھیر سارے کم ہن او کرݨے، تہاݙے نال شیئر ہی کرݨے لازمی، تہاکوں ݙکھیندے رہے۔ ہݨ آپاں چلدے ہیں واپسی گھر، کیونکہ چالے پھپھڑا موڑ ڄلوں۔ ہاں، آندے۔ ہاں، آندے، ہاں۔ چکی چک۔ پر بچہ ݙیکھو، بچہ تو چھوٹا جیہا بچہ ہے، ݙیکھو۔ ہاں۔ او ڳیا تلے۔ زور لاواں۔ Welcome back viewer, 1 گھنٹے بعد پڄاں واپسی گھر۔ تے ویور، موسم تاں بڑا چس دا بݨا کھڑے تے ماحول بݨا کھڑے، وی آئی پی ماحول ہے۔ پر ہݨ میݙے ذمے ہئی کہ ہک کم چھوٹا جیہا کرݨے آپاں۔ او کم کیا ہے کہ ڄلو آؤ تہاکوں ݙکھینے۔ او کم اے کہ نا، جیڑھی ہتھ آلی ٹرالی ہوندی ہے، او کافی، مطلب، اوندا نواں ٹاپا لوائے نا، تے او کافی زنگ وغیرہ لڳا پئے، تے اونکوں کرینے سیٹ، سیٹ کر کے اونکوں اپݨے کول پئے ہک بلیک رنگ، تے او اونکوں کرینے۔ آؤ ول چلدے ہیں، ݙکھینے پہلے تہاکوں ٹرالی the condition کیا ہے، تے ہݨ ݙکھینے کیا بݨی کھڑی ہے۔ آؤ ول نال نال۔ او سامݨے کھڑی ہے ٹرالی، اے ݙیکھو، پر اینکوں کرینے آپاں ہݨ رنگ۔ کتنا کچرا ہے، ایکوں کرینے پہلے صاف، صاف کر کے نا، ول ایکوں کرینے رنگ، رنگ کر تے ݙکھائے ٹرالی کوں کیا صورت حال ہے۔ او پہلے نمبر تے آپاں ایکوں صاف کرینے، ایندے کیتے آپاں کوں چاہیدا ہوسی پہلے نمبر تے او ہتھ آلی جیڑھی ݙاتری وغیرہ نہیں ہوندی، ہوندے نال آپاں ایکوں صاف کرینے پہلے، صاف کر کے تے ول ایکوں مرینے رنگ۔ آؤ ول چلو میݙے نال۔ جیویں کہ ویور تساں ݙٹھے میݙے ہتھ تے ݙاتری چا گھدی ہے، ہݨ ایکوں آپاں کرینے صاف۔ تے اتنی دیر تائیں نا اے آپاں ایکوں موبائل کوں لا ݙینے ہیں میوٹ تے، تے اے چلدا رہ ویسی۔ آپاں ایکوں صاف کر گھنے، صاف کرݨ توں بعد ول آپاں ایکوں کرینے رنگ۔ آؤ ول میݙے نال۔ جیویں کہ ویور ݙٹھے، welcome back. ایکوں وی آئی پی صاف ستھرا کر گھدے۔ صاف ستھرا کرݨ توں بعد ہݨ آپاں ایندے کیتے بݨینے رنگ، اتنے تائیں اے تھی ویسی خشک، خشک تھی ویسی تے ول آپاں بݨینے رنگ، رنگ بݨا تے ایکوں رنگ کرینے، اتنے تائیں آپاں رنگ بݨا گھننے۔ او ویور رنگ چینے، رنگ بݨینے، رنگ پئے کمرے اچ وݙے بھرا آلے، اتھوں چینے رنگ، رنگ چا تے بݨینے رنگ۔ اے سامݨے پئے کالا رنگ، بلیک، اے آلا رنگ۔ اے جی ویور بݨینے، تھوڑا جیہا تیل سٹینے ایندے وچ، مطلب پٹرول، پٹرول سٹ تے ول ایکوں بݨا تے ول لینے ایکوں۔ آؤ ول میݙے نال نال رس۔ کھلینے ایندا ڈھک۔ ڈھک کھول تے ݙیہدے ہیں کہ ایندا رنگ ہے یا کائنی۔ رنگ ہے، رنگ خود بݨا ہویا ہے، آپاں بݨاوݨ دی لوڑ کائنی۔ آپاں بھائی کم کریندے نا، تے بھائی کم کریندے نا، او رنگ بݨا ہویا چاہیے تے ول او کر ݙیندے، او بݨاوݨ دی لوڑ نہیں۔ ݙیکھو سامݨے بݨا ہویا ہے رنگ، اے بلیک رنگ ہے ویور، رنگ بݨا ہویا ہے، لوک بݨاوݨ دی لوڑ کائنی، آپاں ایویں ہی کر ݙیندے ہیں۔ خشک تھی ونڄے، ݙیکھو ساری سوتی کھڑی ہے، خشک تھی ونڄے ول آپاں کرینے رنگ۔ تے بھتریجا میݙا رلے، ویور تھوڑا تھوڑا میݙا کیمرہ مین ہی ہے، میݙے رلے کم کیمرہ مین ہی کیتی رکھدے میݙی تھوڑی تھوڑی۔ ایکوں ساݙا نا ایکوں سکھیندا ہوندا، تھوڑا جیہا ٹرین کریندا ہوندا، جیویں ٹرین تھی ڳیا ول اپݨے ٹینشن ہی کائنی۔ تساں نہیں آندے چیک۔ امی ڈھانڈے ݙوہیندی ودی ہے منجی، ہک منجھ ݙوہی گھدی اے آلی، تے ہݨ اے آلی ݙوہیندے پئے۔ آؤ ایندے رلے آپاں منجھ ݙوہینے اڄ ول۔ پھر تہاکوں ݙکھینے اڄ منجھ ݙوہینے کیویں ول ݙوہینے منجھ۔ آؤ ول۔ کرنٹ ہے سک ونڄے ول۔ Welcome back viewer, آپاں ݙوہݨی تاں منجھ ہی لیکن ݙوہینے ڳاں، کیونکہ امی نے منجھ پہلے ݙوہ گھدی ہئی، آپاں ݙوہینے ہݨ ڳاں۔ خالی ہک ڳاں راہندی پئی ہے، او ڳاں۔ ٹھیک ہے، آؤ ول ݙکھینا تہاکوں کیویں ڳاں ݙوہݨی ہے۔ اے کہ ویور ݙوہݨی دے ساکوں آندے کائنی، سکھدے ودے ہاسے، کیونکہ جانور ودے ہوندن کہ جانور دھاری کھڑے تے لے کے کرݨ دا پتہ کائنی۔ سارے کم کر وینا ویور ہی، صرف ݙوہݨ آلی جا تے نا مار کھا وینا، ݙوہی نہیں سڳدا۔ پر سکھدا ودا، انشاءاللہ سکھ ویساں، امید ہے میکوں۔ تے ویور آؤ ول ٹرالی ݙیہدے ہیں، ٹرالی خشک تھی ڳئی ہوسی میکوں امید ہے۔ تے اوکوں کرینے رنگ، اوندے کنوں پہلے نا میݙا جیڑھا بچہ ہے نا، او پیندا کھڑے کھیر۔ تہاکوں ݙکھینے کہ اے سامݨے ڳاں دا ہی ݙیکھو۔ اے پیندا کھڑے کھیر۔ پہلے آپاں ہیکوں چھک تے ٻدھ گھنوں، کیونکہ امی لڑدی کھڑی آہدی پہلے ہیکوں ٻدھ ݙے۔ ہک پیتی پئے کھیر۔ بس کر وے، بس کر۔ بس کر چا، بس کر چا۔ رویا تھی نا میں۔ اے کہ ݙٹھے خشک تھی ڳئی ٹرالی، ہݨ اے اپݨے ہتھ تے کپڑا، کپڑا چا تے آپاں ہݨ کرینے رنگ۔ ویور ݙٹھے وے، بالکل 0 میٹر کر ݙتی ہے ٹرالی کوں، ساری کوں رنگ روغن کر ݙتے۔ تے ویور ہݨ کرینے آپاں ریسٹ، تے ریسٹ کرݨ توں بعد انشاءاللہ آپاں ملدے ہیں ول 3:30، 4 بجے، ٹھیک ہے۔ آپاں تہاکوں ݙکھینے قربانی جیندے چ آپاں حصہ رکھا ہویا ہے، او ݙکھینے تہاکوں۔ تے میݙے جانور تے ݙٹھے ہوئے ہن، سارے کھڑے ہن تے۔ اے، اے، ݙٹھے وے، ݙٹھے وے۔ ݙٹھے؟ لے۔ چلو ویور، ملدے آپاں 3:30 وڄے۔ Welcome back viewer, time تھی چکے سارے کول ہے ٹائم 7:30، تاں سورج غروب تھی چکے اور میں تھوڑا جیہا مصروف تھی ڳیا ہم تے میں تھوڑا جیہا لیٹ تھی چکا۔ باقی ویور تہاکوں ݙکھاوݨا ہے کہ قربانی دا جانور جیندے وچ میں حصہ رکھا ہویا ہے ویور۔ اے ݙیکھو سامݨے او جانور کھڑے کٹا جیندے وچ میں حصہ رکھا ہے۔ اے ݙیکھو ویور سامݨے کو وی آئی پی مہندی لڳی ہوئی ہے۔ باقی ویور ایندا جیڑھا او باقی سنگار منگار جیڑھا تھیندے، پھل وغیرہ لڳدن، او انشاءاللہ عید آلی تاریخ ہی لیسوں۔ باقی ویور تساں اپݨے کمنٹ ضرور ݙسیسو کہ تساں کیڑھے قربانی جانور وچ حصہ رکھا ہے قربانی دا، پر اساں تاں رکھا ہے ایندے وچ، اے سامݨے کٹے وچ۔ باقی ویور اے ݙیکھو سامݨے، جیویں کہ ݙٹھے تساں، اے ہے میݙے جانور ویور، جیڑھے میں تہاکوں اکثر اپݨے ولاگ وچ ݙکھائی رکھدا۔ باقی ویور آپاں اپݨے ولاگ دا اتھاں ہی اینڈ کرینے۔ انشاءاللہ زندگی رہی تاں ملسوں اڳلے ولاگ وچ۔ باقی ساری سنگت کوں میݙی طرف توں لو you تھی ڳیا۔